ዳንኤል ከም ብወገን ክልቴን ሕዚ ፅበት ዝበሃል ጋንታ ደደቢት ክልተ ፅቡዓት ፈተነ ካይዳ ኣላ ምባል ይከኣል። ክልቴን ድማ ሙልጌታ ብርሃን እዩ ተነ ፈተነ ከካይደን ክእል ዘሎም ሕዚ ብነዊሕ ዝተሳገረ ኩዕሶ ካብ ኢትዮጵያ ቡና ኣላስ እንኳ ልሻ ሕዚ እውን ተመስገን ካስትሮ እዩ ፈቲንዋ ነይሩ መልሲ ኩዕሶን ጋንታ ደደቢት ሓላ ውለዳት ኣዳነ ሙዳም ኣዳነ ሙዳ ኩዕሶ ተኺሉ ሕዚ ንምውቋዕ እናተዳለየ ዝርከብ ወገን ጋንታ ደደቢት ፅቡቕ ምንቅስቓስ እናገበሩ እዮም ዝርከቡ። እተን ዝተረኸባ ዕድል ብዝግባእ ዕላምእን ዝሓለዋ ፈተን እናገበሩ እዮም ዝርከባ ዘለዎም ብነዊሕ ተሳገረ ኩዕሶ ዳንኤል ደምሴ ብግንባር ገጩ ኣብ ማእኸል ሕዚውን ጋንታ ደደቢት ኩዕሶ ተቆፃፂሮም ንቅድሚት እናደፍ እዮም ዝርከቡ ብወገን ጋንታ ደደቢት ሕዚ እውን ዳንኤል ደምሴ ሕዚ እውን ናድ ሓደገኛ ኩዕሶ እዩ ሓደገኛ ሩሽዱሸ ጋንታ ደደቢት ይኹን ዳኣ እምበር ኣይተጠቐመላን ኣለምንተ ካሳ እዩ ነይሩ ኣለምንቲ ካሳ ብዝግባእ ኣይተቆፃፀረን ጋንታ ደደቢት ተፅዒኖም እናተፃወፂ እዮም ድሕር ዕረፍቲ ብጣዕሚ ፅቡቕ ዝበሃል ምንቅስቓስ እናገበሩ እዮም ዝርከቡ ሕዚ እውን ሄኖክ መርሻ ጥፋእት ሰሪሕካ ተባሂሉ ሄኖክ መርሻ ጥፋእት ሰሪሕካ ተባሂሉ መልሲ ኩዕሶን ጋንታ ኢትዮጵያ ቡና መልሲ ኩዕሶን ጋንታ ኢትዮጵያ ቡና ተባሂሉዎን ሓደገኛ ኩዕሶ ጋንታ ደደቢት ሓደገኛ ኩዕሶ ፈተነ ካይዶም ነይሮም ጋንታ ደደቢት ይኹን ዳ እምበር ሓላው ልዳት ሙቴንጋ ኣስማ ቴንጋ እስማ ከድሕና ክኢል ደደቢት ፅቡቕ ምንቅስቓስ እናገብሩ እዮም ዝርከቡ ኣብ ማእኸል ሕዚ እውን ወገን ጋንታ ኢትዮጵያ ቡና ደደቢት ፅቡቕ ምንቅስቓስ እናገብሩ እዮም ዝርከቡ ዳግማዊ ኣባይ ተቆፃፂርዋ ነይሩ ጥፋእት ተባሂሉ ሕዚ ወገን ጋንታ ኢትዮጵያ ቡና ሳምሶን ጡላሁን ተካልኝ ደጀነ ሕዚ ኩዕሶ ተኽሉ ንታንቢ ሙታንቢ ብርሑቕ ንምውቃዕ ተኽሉ ድማ እናተዓርታት እናገበረ እዩ ዝርከብ ሙታንቢ ጀሚር ኩዕሶም ተካልኝ ደጀነ ብነዊሕ ዘሳገረ ኩዕሶ ሓደገኛ ኩዕሶ ኣቡበከር ፅቡት ፈተነ ገይሩ ግን ካብ ፀወታ ወፃ እዩ ዳንኤል ጋንታ ኢትዮጵያ ቡና ፈላሚት ዕላማ ዝሓለወት ፈተነ ነራ ይኹ ብ ካብ ፀወታ ወፃ እያ ሕዚ እውን ኩዕሶ ምስ ደደቢት ትርከብ ተደጋጋሚ ሕዚ እውን ሓላ ውለዳት ኣዳን ሙንዳ ጥፋእት እናሰርሐ ዝርከብ ዘሎ ብዝግባእ ኩዕሶ ከሳግረ ይኽኣለን ዘሎ ብመስመር ሕዚ እውን ብወገን ጋንታ ኢትዮጵያ ቡና መልሲ ኩዕሶ ንጋንታ ኢትዮጵያ ቡና ሕዚ እውን ተኸላኻሊ ዳዊት ወርቁ ንደገ ከውፃ ክኢል እዩ ወገን ሱሌማን ኢንሳምባ ድማ ተረኺቦም ነይሮም ሕዚ እውን ዳንኤል ደምሴ ምስ ተካልኝ ብነዊሕ ዘሳገረ ኩዕሶ ሕዚ እውን ሓደገኛ ኩዕሶ እዩ ሱሌማን ይርከብ ጋንታ ደደቢት ብዝግባእ ተቆፃፂሮም ኣብ ምክልኻል መስመር ሙልጌታ ይርከብ ኣብ ምጥቃዕ መስመር ብወገን ጋንታ ደደቢት ሕዚ እውን ጋንታ ደደቢት ምክልኻል መስመር ጋንታ ኢትዮጵያ ቡና ዝደኸመ ይመስል ሕዚ እውን ኩዕሶ ምስ ኢትዮጵያ ቡና መልሲ ኩዕሶ ንጋንታ ደደቢት ናይ ድውርወራ ንድሕሪት መሊሶም ኣለዉ ነዊሕ ዝተሳገረት ኩዕሶ ሕዚ እውን ሙልጌታ ብርሃኑ ቅድሚት ሙልጌታ ብተመሳሰሊ ዳግማዊ ኣባይ ሕዚ እውን ኢትዮጵያ ቡና ንድሕሪት መሊሶም ጫወት ኣለዉ ሳምሶን ጡላኸኑ ሕዚ እውን ሙልጌታ ብርሃኑ ኩዕሶ ተቆፃፂሩ ኣብ ማእኸል ንቅድሚት ሕዚ እውን ቁፅር 6ዱሽ ኣለምንቲ ካሳ ብርሑቕ ዝፈተና ጋንታ ደደቢት ፅቡቕ ምንቅስቓስ እናገበሩ እዮም ዝርከቡ ተደጋጋሚ ዕላሙ ዝሓለ ፈተነ ሰለስተ ካይዶም ኣለዉ ዛጊድ ጋንታ ደደቢት ብነዊሕ ተሳገረ ኩዕሶም ወቴንጋ ኢስማ ዘሳገራ ኩዕሶ ሕዚ ብወገን ኣሕመድ ረሽድ ተቆፃፂርዋሉ ኣሕመድ ረሽድ ንሳምሶን ጥላሁን ቁጥሪ 15 ኣብርሃም ታምራት ተቆፃፂርዋ ነይሩ ሕዚ እውን ጋንታ ደደቢት ፅቡቕ ምንቅስቓስ እናገበሩ እዮም ዝርከቡ ዳንኤል ብረሑ ኣሳጊሩ ነይሩ ብወገን ጋንታ ኢትዮጵያ ቡና ሕዚ እውን ቁፅሪ 20 ብወገን ጋንታ ኢትዮጵያ ቡና 12 ብዝግባእ ተቆፃፂርዋ ዳዊት ወርቁ ሕዚ እውን ንቅድሚት ንሙልጌታ ብርሃኑ ተቆፃፂሩ ኩዕሶ ዳግማዊ ኣባይ ሓደገኛ ኩዕሶ ነይሩ ብዝግባእ ከቐብሎ ይከኣለን ነይሩ ኣቡበከር እታ ኩዕሶ ናይ ኢድውረሮን ጋንታ ደደቢት ሕዚ እውን ኩዕሶ ምስ ጋንታ ደደቢት ትርከብ መድሃኒ ተመንጢሉ ዳንኤል
سامسون بزقبا اي تقعصو اي قبلن حزون مداني تقلت تكلن تفات تباني تفات نغانتا ددبي تو هاي ولا ملسو قعصم دانييل بوغان كلتين عزيز حشا طبق البحال من 9 سنه نار انا نكون في حسعد تاكل يوم كنت زغلس كيو هافتوم كلتي انغانستات باستخدام متن تراغاغي عن صوت عن مصوات اندا فتنالو زلو والو نكلاتات زلو حلاو ما صغانتا ددبيت اداني مودا مرغاغ يحتو يو زحش صوت سات يغبرال كم زراواي كانن بانصارو حلاو ما صغانتا كيبي انغا اسما اساس زيد انا بغات عم تاع زيكو ددبيت زاغي اساس يغبرو كم زراواي كان مستنا كيبي ابونا سفاد سكوادن سم زلو تصاوت كنصاصر كله زحش صوتاي صوت لو يلكم زرابي قال زون كنت نقاقات كدلي مخنات ايتيوبيا بونا بقليلو نا بشتو كل وقت زغلو عدلات تقوم زغلو كمني ابو بكر نصر عصرت الحسن كالوشا 30 حموشتن سليمان نسيم بانا جيراوي وانا ندما سامسون طلاهون كاساسون اي مفتر عقمو انكار راز بحال تصاوتاي سله زونه تنقاقات حتت تسميت يكبر بولدن دانتا ديفيد دما انداله كبدن على ما انت كاسا ماريو شتو كفتنو تثبيتي قبل زحشو تصاوتو سلازي خونو زاقيد قن بمدابو سبو عصو كانت هذا دابيت سوسا ميتاوي إزانا موالي كالمناتو زرخبتو مكونا عاد زاقيد زفتنتو كتنتا شتو كمون سلسر واتفاتاتن عب ميدا بونا متصواتان عب قمت أتيخا سوسا ميتاوي يا وزرقو عصو اللوائل كام الزرابي كال زاقيد قن حزون شتو تثبيتي قبل اللي بوغن كانت هذا دابيت بتاكل دانييل حزون كوعسو ناي ملسي ناي ادوروران غانتا ايتيوبيا بونا توهاي بولم وغن غانتا ايتيوبيا بونا احمد رشيد نمروار تدالي احمد رشيد ورغول سامسون طلاهن اماخن سامسون طلاهن لمسمر تكالين بنو وحده ساغر يمسل بنو وحده ساغر كوعسو ابو بكر يركب هو حدغنيا كوعسو حزون دانييل او مكل خال مسمر غانتا ددبي صبو الله حزي ندحريت استملس بنو يحز ساغر واكو عسو هذونا ماخل اندال كبده اي تقواد زران اندال كبده بزغبا طفات تبهايلو نغانتا ايتيوبيا بونا طفات ملسكو عسو توهاي وملو ملسكو عسو احمد رشيد ما تخيل زاكو عسو قعدات دال كل تصاوت ثلاثه تصاوت غانتا ايتيوبيا بونا يركبو افتو بوتا تمسكن كاسترو احمد رشيد ስለዚህ ካብ ሰለስተ ዮም ሓደ ዮም ድማ ዛኩዑ ሰኩዑዋ ተዋህል ትጽቢት ይግበረሎም አህመድ ድረሽድ ኣብ ምክልኻል መስመር ይርከብ ሓላው ለዳት ጋንታ ደደቢት ንተጻወቲ ብዝግባ ትኹረት ግበሩና በለም ይዝርከብ ምክልኻል መስመሮም ብነዊሕ ተሳገረ ኩዕሶ ንደገ ክወጽፍ ኢሉ ዕላሙ እዚ ሓለወ ፈተነ ነይሩ ዳንኤል كبرات تخاتاتلتي تلفزيون دوت ازي تخاتاتل ولولخوم كوتساغري غانتا ددبيت مس ايتيوبيا بونايو ابزي ستاديوم تيغراي دما انترخيمنا ناباكم نبللن حفتو ابراهيم مس دانييل وركولول بحوار بمخانيو دانييل از ترفو 15 دقائق دما مساخم صانيح تغبري يغني لي حفتو مصوتا دحر عرفتي كابز جمر كابي 16 دقائق غيرلو غانتا ايتيوبيا بونا نقطر إسران حدن تتصاوتي تاغان تغيرو مأتيوم ولو قطر إسران حدن مدهاني نافتاغان تغيرو آتيلو سلازي فلاماي كيار ناي تصاوتا ناي غان تا إتيوبيا بونا كنعزب كيلنا لنا سلازي كلتين غان ستازكاي تصاوتا دما زاقيد حزون معر بادو نبادو ينداغات سلازي ركا بوغن كنفي أسرا تونجا بلعلي هينوك مرشا طفا سريحو بعصو وروران غان تا ددبيت تزيت غاغي داينا تركل غانتا ددبيت كعصو ورورا اغنيو مالو بوغن غانتا ددبيت ابراهيم تامرات كعصو حيزو نيرو كوين غن ايتيوبيا بونا تقواصيرو مالو بوغن غانتا ايتيوبيا بونا سامسون طلاهون اماخل سامسون طلاهون نتاكالنج دجني تاكالن دجني نوح ناب دانييل دمسي كوين غن دانييل دمسي بقليلو تمنطيلو طفات الحسن كالوشا طفات سريحلو ابل علي تصاوت اي غانتا ددبيت قصري شدشت تصاوت اي غانتا ددبيت عالم مانتا كاسا ماريو قلا ان غانتا ددبيت نويح كعصا كان ما خلنا وشتي ناب حلاو ما عصو موسينغا غانتا ددبيت او صبغ عد النيرو اي تقوملون كاس تمزغن كاسرو اما خل حزي كعصا بوغن غانتا ددبيت اتركب بوغن غانتا ايتيوبيا بونا موهاني
دقفت حزون نجانتهم جانت هذا دبي دقام داو بيم زركبو نوح كعسو كوين نجن بقلي لتقاطير وما تتساوتي جانت هذا دبي جانت هذا دبي زحشة منك سقاس جبر الواقعات أمي تاتسيو كن عزب كيل نازلنا بكم في جانت هذا دبي تاتكعون متصوات بكم في كتر عسر شو عاد تتساوتي تا جانت ملقيتها برهانو ملقيتها كعسو كقاطس رايكالن أبى ماخل أبى ماخل كتر عسران أربعة تتساوتي غانتا ايثيوبيا بونا سليماني سيمبا احمد رشاد كتر 13 تصاوتايو بكم في غانتا ايثيوبيا بونا ابو بكر نصرو ابو بكر ناوشت نمتاو ابو بكر ندحريت مليسلو ابو بكر ندحريت ناب سامسون طلاحون ناب دجني تكالني دجني ن الحسن كالوشا سامسون تكالني حزون طفات تسريحو بوغن غانتا دبيت فات سرحي مسل فيدرال داينا تكالني لما كلاي كلا حيبو مالون غانتا ايتيوبيا بونا ازيو حدغنيا زبحال بوتايو الله معصو ادان مودا بتغرت ابوتو كحلو تصبيت يغبر ايتيوبيا بونا استتخلوكو اساسو ناي متقام عقمتات زلوم تصاوت يوم حزي ابسازي عندما كبر قطر شواعت تصاوت كانتا ددبي تغيروا نموت عمد لاوي زركب ياري دما تغيروا كاتويو قطر شعات اتقاي كانتا ددبي عندما كبر نايك المعرف تصاوت هاتات زحشة من قصة قصات كجبر اي تعذبنا من هالباتون تبغاتكو عساس رخيب يلكم زرابون اي كالن كلايك لا من هالبات سامسون تلاهون قطر شواعت تصاوت اي تيبي ابونا وقعت تسبيتي كبر لمد خبز اللوم تصاوتي إثيوبيا بونام بريمير ليج إثيوبيا حدي سامسون تلاهون نالو قطري عسرت تشعات تصاوتا إثيوبيا بونا تمزجن كاسترو قطري إسران أربعة تصاوتا سليمان نسيمبا سلستيوم دوي لو ميركبو سامسون تلاهو ياريد حزو قطري عسرت قطري تشعات تصاوتا يغان تاددبيت تغيرو نمتاو أب مدلاوي زركب رابعي داينا أمانيال هايل سلاسي هزون كعسو كابنويح كعسو سامسون تلاهون اوه ادان مودا كاب سامسون تلاهون استوقع كعسو با ايدو نابدقه وطيوه كورنا نغانتا ايثيوبيا بونا تكالين دجني كورنا نموقع مدلاوي زركب سبوكو عسو يدحينو ادان مودا تكالين دجني كورنا عندوقع يركب تكالين كورنا عوقع له هزون حدقنا كعسو يزلو تصاوتي كانتا واو حزون واو بطعم زقرم شتو بطعمي بجيجا تصاوتي كانتا ددبيت استقصر شتو ابو بكر نصر يقطروا ديفليكشن ونيا من كم زقطراو نمراي تصقم كعسي انيرا حزون داينا بتتصاوتي كانت هذا دبيت على ما أنت كاسا ماريو مسداينا عندك زرارة بيزر كباب سعزي بتعمل زقرميو هبتم حلو قد يستعمل سك عصي عندنا مزنقع تغلى خلتي كانت هذا دبيتن هلا هو معطو أدان مودان تدميرو حزون مس نعم مس مرداينا مزرارة بيمزر كبو على ما أنت كاسا إفريم جيتاچو بتا شتو زسمامو عي مثلاً نالبات إفريم جيتاچو ويكزر أربوم زقبا حلقة عن تاون سلزغنا كوينجن على ما أنت كاسا نتوم تتصاوتي نمر قاعد عرتات ذاك هذا يزركب نالبات زغربو زلوا حتى تايك خون كم زغل م جمات يتصقميو كوينجن أزدي عما داينا نتاشيتو أزدي عما لو غانتا إثيوبيا بونا شتو قطيروم حدا نبادو دامرحيوم زركبو أزيا تسبي زيتا قبرلا شتو نيرا سبوكو عسو دحينو نيرو أدان مودا داقنا كالايك زيفتنا تغايدو بالو غو عستمل سكو عسو يو ناب شتو تغيرو زلو اندالا كبدا ناب تغيرو واتيو ياري دما ناب ميدا زاعت ولو كنتا تزلو قطر تشعات تقعي غانتا ددبيت ازيو تسبي زيتا قبر اللو شتو تقوطيرو اللو هافتم
بتوكل دانيل غانتا إثيوبيا بنا اتازرخو عدل فلامي تعدل نيرا الخمبلا يكاليو دانيل زا عدل دما بزقبا تتقمو ملايم كاب لدات تمليسا أبو بكر كو أطراقي إدلو زا شوتمو سلازي غانتا دلبي تحزوون بزقبا تخرط غيرم كمكرخ المسمرم بتخرط كريو وكرون اللو ونزو نتلني دانيل مو بوغن كلتين غانتا زحش فتن زقبرت غانتا دادبي تانيرا يخون دامبر إثيوبيا بنا غن أمو داتا أفتا حز درخو ودقيقا غن حانت عد درخو نامسة تقيرا إذي إتو نايمون بقدا مخانو زمانا حتى نايمو أبي مكل خان مسمر زلو بزقبا كلير نايم غوارم ويدما كافتي زلاتو بوتا تقرس زي موتس أم دما كم زقود أم زتا ملاخة نايمة لتيو تغكليو كم تزقل اسكي هافتم أب مزنقع استمسرتت شوتو نيرا الكا مزرابي كال كم تقدمي لزقل اسكو إثيوبيا بونا استرخب عدلا متكام زحشة قانتاي بلمدي بسمز اللوم تتساوتي بخلا مداوي عغمو زحشة قانتايو نتا عدل دما بزقبا إثيوبيا بونا تتقيمو ملالو الكا مزرابي كال حزيك وعصوب ما أغلي أتركب الحسن كالشا كمون كوينقن بقليلو الحسن كالشا زلو قمت تتقيمو افريم جيتاتشو نويح كعصو افريم جيتاتشو نويح كعصو طبعات تسريح اللو بلعل تتصوت ايقان تادا دابيت طبعات تسريح اللو تتصوت ايتيبيا بونا طبعات امسرح ستتصمدو تتصوت يوم ابتصوت هزي تدقاقامي طبعات تسريح اللو قات امي تاتالو الحسن كالشا تمزغن كاسترو دانييل دمسي طبعات تسريح تتصوت يوم طبعات تسريح اللو تصاواتاي بويغيشا غانتا ددبيت حكمنا ناتغبر لو يزركب قطري 10 شوعات تصاواتاي غانتا ددبيت مولجيتا برهانو يو مولجيتا برهانو طفات تسريحلو تمزغن كاسترو يو طفا سريحلو بيچ ادما توي بولو بفيدرال داينا تكالني لما فيدرال داينا تكالني لما طفات عبد العل سرحه تمزغن كاسترو بيچايو مالو دغفت غانتا مقله كمون دغفتي كالوت غانستات نددبيت زلعله دغاف اندهابولام زركبو قيحن صعدان مالا غانتا مقله سو عندرتا سمياوي مولو مالا غانتا ددبيت كمون اي كالوت غانستات مالا حزون غانتا ددبيت اتكيهم مصودك دا تنقساقس يوم زركبو كوينغن كعسو ناب دغه وصيا حلاو ماصو موتينغا اسما طفات دارغا سريح مواليكال توت تخل كعسيانيرا نخيو نابكورنا عقيروا سلازي غانتا ددبيت دمان اي صوتا حمشاي كورنا عرخيبو مالو كورنا عبوغن غانتا ددبيت زون غانتا ددبيت اوشت بوتا ز حزت صوتا يلن اوشت بوتا ز حزت صوتا يلن كورنا توقيانيرا داغماوي اباي وقعوانيرو غانتا ايثيوبيا بونا اتقيون مصوات صارتات داك يوم زركو منم استسرحت فات يلن افريم جيتاچو أبا ما أخل حزون إفريم جيتاتشو إفريم جيتاتشو نويح كعصوز وقعي مسل وقعي اللو كوينغن استعاك أنت كعصي نبرتن نابا دقوتيا كعصو وروران غانتا إثيوبيا بونا غانتا إثيوبيا بونا أحمد رشيد كعصو نموروار أمدلاو يركب أحمد رشيد أحسربي لو كعصو ورويرونا أو بكر نسرو دقن أحمد رشيد نويح كعصو بكنفي حلاو معصو حلاو معصو ادان مودا كاب احمد رشيد لمصت كعصو بقليلو خقواصرا تثبيت يغبر نيرو مدهاني برهانو كعصابن داول يزركب تواصيرو على مدهاني برهانو مدهاني برهانو مدهاني برهانو مدهاني برهانو حزون تثبيت زي يغبروا لعينت منقسقاس كاب غانتا ددبيت نعزوا لنا مدهاني برهانو حزون تواصيروا اب ماخل عالم مانتا كاسا ماريو بكنفي غانتا ددبيت كوينغن بغليلو احمد رشاد تقاصيروا احمد رشاد كعصو حيزون قدميت ندادف اي زركب افريم جيتاچو افريم جيتاچو ن ياريد غانتا ددبيت صبقناي كعصو فسات نعزبلو مالنا كوينغن وصيتاوي كمبالاي كالن تري 10 4 تصاوتاي غانتا ددبيت مدهاني برهانو طفات سريح له طفات سريحه داينا كالاي كلا حيبو مالو نغانتا ددبيت غانتا ددبيت ابراهام تامرات كعسن موقع منقسقاس يركب ايثيوبيا بونا كالاي قيار لمغبار اندا تنقسقاسو يركبو
قطر عسران أربعة تتعاطي سليمان نيسيمبا سليمان تغيرو يوتس علو وندي فراو جيتاهونيو زعت زلو وندي فراو جيتاهون أمس مر مكلغال تتعاطيو وندي فراو أتيلو هزكو عصو بوغن غانتا إتيوبيا بونا إتيوبيا بونا بكن في كوعشة نوستي نوشت حيزوم نمتاو تعرتات ناكاد يوم زلكابو كوينغن بوغن إتيوبيا بونا تغيرو زعتو قطر عسران أحد تتعاطي تاغانتا وعصو بغليلو تمنتيلو غانتا دبيت حنت شي تقطيرو معران موخان بيت سعرتات اندا كايد يوم زركبو اب كلتا شحن حموشتن ب بلوص مراحينا تغدا لاي مل زيناوي استسي متصوع بريمير ليج ايثيوبيا كم زل على زفلتي غانتا دبيت بدحريو غنتا غانتا بزوح افت ليج طنكارا نحنا حت كتكايد اي كالتن طنكارا تا زبال تصاوت كم النسي ساي بانجا غيتانا كبده كمون كالوت بركز ولد إثيوبيا بونا حزون طفات تسريح يمثل كوينغن داينا قتلي لو مالو صوتا صوتا دا قتلي زركب سامسون طلاحون سامسون طلاحون قدمي نتا كو عصو مقو يصارو او غلص زونه طفات غلص زونه طفات داينا يري ولو قطري اثر شوعات تصا قطري شوعات سامسون طلاحون يطفات سريحو زي تاغي غلص زونه طفات سريحو سامسون طلاحون نتامبي تفاسري اسران شوعاتن سلازي داينار يومو يوم بيچا كهبو يغبانيرو بيچا گن كهبو يكالون افتم داينا جيجا هم سرحو يسمعنا انا بزنا حزنا وركونات انا اوروبا هم زي ما عين الصحه تفطر كلها بتعمي نابز غبا انت نيم زغبرو قطعت زو هاو الكونات نيرو يكون دامر بقليل يمكن حرفو ممكن ندرلو لكن بوحد بيچا او بكر نسرو نويحك عصو او حزون حدغنيا كعصو يزلو حدغنيا كعصو تصاوتاي غانتا ايثيوبيا بونا الحسن كالوشاونالو مزنقعتالو بوغن غانتا ددبيت مزنقعتالو ابساصن فصوم كلا غانتا ددبيت تصاوتي ايثيوبيا بونا زحاشه منقساسات يكايدلو منال بات وانونت لعلنت ناي صوتا دا توسدم كم زلو مرأي كال ري 14 ساعتاي مدهاني ابراهانو مدهاني تمنتيلو ازي بوغن ايثيوبيا بونا ابو بكر نصرو ابو بكر ابو بكر ابو بكر او ابو بكر نصرو زفتنو كعصو بقليلو دابدغو صي حدغنيا تصاوتاي ابو بكر نصرو ابريمير ليج ايثيوبيا شتوب موصار كابزفلت تصاوت حدي غانتا ددبيت قدمي له جميريز نبركو اب بريمير ليج ايثيوبيا قلت شنو حمشتن صوا على العيله نبركز بولكو خوبا تصاوت افتوان زنبره بلوص هاغراو غانتا ايثيوبيا دارغا سوساميتاوي نايد ددبيت نيروم نسي ساي بانجا نجمال طاسو جيتانه كبده من يحل تشومه بهايلو اسفاتوسا سيوم تسفاي برهانو فاديغا كمون كالوت بركز بول تصاوت مصراح يكاليو كاب غزينا اب غزي غنتا غانتا بفاينانس وندا تداخمت زمصات اللو غاطاميتاتنا الو ابو بكر نصر صبكو عصو بيندالادا اندا تبال زفلت قد صوتا برازيلاويانيو كرينا فتينو صبكو عصو نيروناي ابو بكر نصر كوين نغن بقليل تقواصيرومو زون نوشت نمتاو زغبرو زلو صاري بوغن غانتا ايثيوبيا بونا قطر عسران شوعاتن تصاواتاي نتاومبي اوغانداوي تصاواتاي نوشت نمتاو زغبرو زلو صاري بتعم بستتناخره منجد قصيل للو داغماو يا باي اب مسمر كعصو وطيا داغماو يا باي زوقع كعصو قطري 10 شوعات صاتاي ملجيت ابراهانو وقواص راي كالن كعصو ورورانا غانتا ايثيوبيا بونا دغفتي زون كاب غانتا تكالين دجني دغفتي كاب غانتا ددبيت صبو منقسقاس اندا طولو بيوم زركبو بوغن غانتا ايثيوبيا بونا وصيت عقيب كان موصا صعرتات كغبر يوم تبايل تصبيت يغبر وندي فراو قطر حموشه تصاوت اي زاتوه تخلاخلا اي مسمر تصاوت ايو سامسون طلاحون بكن في ايتيوبيا بونا ناوشت زاتوي مسلو صبوكو عسوينا نعزب زلنا بوغن ايتيوبيا بونا نتامبي نتامبي او ادانا مودا نتامبي كعسو قدم مقو صارو نتاكو عسو كحزاكي للو
ጋንታ ደደቢት አብጽዋዕ ቻምፒየንስ ሊግ አፍሪካ ንያንግ ቦይስ ሽድሽተ ንክልተ ብሓፈሻ ውፅኢት ስዒራ ናብ ካልኣይ ዙርያ ዝሓለፈትሉ 26 ዝዝከር እዩ። ብድሕሪኡ ብኣሌክሳንድርያ 5-1 ሳዒራ እውን ካብቲ ፀወታ ወፃኢ ዝኾነትሉ ኣጋጣሚታት እዩ ዘሎ። ስለዚ ጋንታ ደደቢት ዝሓሸ ምንቅስቓስ ትገብረሉ ዕድል ዳርጋ እንዳፀበበ ዝኸደሉ ኣጋጣሚታት ኣሎ። ምክንያቱ ጋንታ ኢትዮጵያ ቡና ኣብ መስመር ምክልኻል መሰረት ገይሮም ዝፃወትሉ ዘለውሉ ኩነታት ስለ ዘሎ ኩብራ ሰማዕቲ ንዝቕፅሉ 15 ደቃይቕ መሳርሕትና ሃብቶም ኣብርሃ ሓቢርኩም ክፀኒሕ ተኸታተልቲ ድወት ቲቪ ሙሉእ ተስዓደ ፀወታ እንዳሓለፈ ክቕፅል እዩ። ሓደገኛ ኩዕሶ ጓንታ ኢትዮጵያ ቡና ሳምቢሳ ሽርቶ ቅፂሩ ምክልኻል መስመር ጋንታ ደደቢት ተጠቂሙ ስሕተት ተጠቂሙ ድማ ሳምቢሳ ኣጥቃዒ ጋንታ ኢትዮጵያ ቡና ሽርቶ ቁፂሩ ኣልሃሰን ካሉሻ ክብራት ተኸታተልትኖም ኣልሃሰን ካሉሻ ሽቶ ቅፂሩ ብወገን ጋንታ ኢትዮጵያ ቡና ሽቶ ቅፂሮም 2-2 ድማ ኣብ ምምራሕ ይርከቡ። ጋንታ ደደቢት ቅድሚ ዕረፍቲ ዝነበራ ብቕዓትን ድሕሪ ዕረፍቲ ዘለዋ ብቕዓትን ብጣዕሚ ዝተፈላለየ ናኾነ እዩ ዝመፅእ ዘሎ። ጋንታ ኢትዮጵያ ቡና ድማ እቲ ልምዳ ተጠቂማ ሕዚ እውን ሽቶ እናቁፀረታ ትርከብ ደሎም ካብ ድሕሪ ዕረፍቲ እንተን 2 ሽቶታት ክቁፀራ ክኢለን ዘለዋ ተኸታተልትና። ስለዚ ጋንታ ደደቢት ድማ ዞም ተሪፎም ዘለዉ ደቃይቅ መሰረት ብምግባር ሽቶ ቁፂራ ማዕረ ተወፀሉ ወይ ድማ ነጥቢ ተኸፊላ ሕዚ እውን ስሕተት ፈጢሩ ምክልኻል መስመር ካብ ርሑቕ ዝፈተና ኣቡበከር ንደገ ክትወፅእ ክኢል እያ ስሕተት ኣብ ምክልኻል መስመር። ብፍላይ መድሃኔ ብርሃንም ብወገን ጋንታ ደደቢት ተደጋጋሚ ስሕተት እናፈጠረ ዝርከብ ዘሎ ኣብ ምክልኻል መስመር ብየማናይ መስመር ዝርከብ ተፃወት እዩ። ሓላው ልዳት ብተመሳሳሊ ኣዳነ ሙዳ እውን ብርሑቕ ካብ ግዜ ናብ ግዘ ናብ ምክልኻል መስመር መድሃኔ ብርሃን ናርሻገረሉ ይርከብ። ይኹን ዳኣምር እዚ ብጌጋ ደረጃ ኢና ክንቆፅሮ ማለት እዩ። ከም ጌጋታት ስሕተት እናፈጠሩ እዮም ዝርከቡ። ስለዚ ጌጋታት እናተፈጠረ እዩ ዝርከብ ወገን ጋንታ ደደቢት። ጌጋ ብዝፈጠርዎ ቁፅሪ ድማ ሽቶ እናተቆፀሮም እዩ ዝርከብ ዘሎ ዳንኤል። ስለዚ ጋንታ ደደቢት ቀፃሊ ሕዚ እውን ካብ ሜዳ ወፃኢ ፀወታ ክተካይድ ኣብ ሜዳኣ ኣብ ቅድሚ ደገፍታን ብጋንታ ኢትዮጵያ ቡና 2-2 እናተመርሕትያ ትርከብ። ኣብዚ ሕዚ ሰዓት ጋንታ ኢትዮጵያ ቡና ቅድሚ ዕረፍቲ ዝነበሮም ብቕዓት መሰረት ብምግባር ድኹም ምንቅስቓስ ገይሮም ነይሮም። ሕዚ ግን ሙሉእ ንሙሉእ ኣጥቂዖም ይፃወት ኣለዉ ኢልካ ምባል ይከኣል። ኣልሃሰን ካሉሻ ድማ እታ ካልኦይቲ ሽቶ ዘቁፀረ ተፃወት እዩ። ኣቡበከር ነስሩ ድማ እታ ፈላሚቲ ሽቶ ዘቁፀረ እዩ ብወገን ጋንታ ኢትዮጵያ ቡና። ሕዚ እውን ካብ ርሑቕ ዝተመኮረ ኩዕሶ ንቶም ብ ፈተነ ጋይድ ነይሩ። ይኹን ዳ እምበር ተኸላኸልቲ ጋንታ ደደቢት ብነዊ ሓሳጊሮም ኣለዎም። ናኢድ ውርወራ ድማ ንጋንታ ኢትዮጵያ ቡና ተዋሂቦም ኣሎም። ከም ጋንታ ኢትዮጵያ ቡና ድሕሪ ዕረፍቲ ዝሓሸ ምንቅስቓስ ገይራ ዝተረኸባ ዕድል ድማ ናብ ሸቶም ክትቅይረን ክኢል ኣላ። እዚ ድማ ተደጋጋሚ ጌጋታት ብምፍጣር ጋንታ ደደቢት ኣብ ምክልኻል መስመር ዘለዉ ተፃወቲ ጌጋታት እናፈፀሙ እዮም ዝርከቡ። ደኺሞም እውን ምባል ይከኣል እዩ። ብፍላይ ምክልኻል መስመር ዝርከብ መድሃኔ ብርሃን ብጣዕሚ ከምዝተፀገመ እዩ ዘመላኽተና። ሕዚ እውን ተደጋጋሚ ናይ ኢድ ውርወራን ጋንታ ኢትዮጵያ ቡና ረኺባላ። ተፃወቲ ጋንታ ኢትዮጵያ ቡና ብተመሳሳሊ ብመስመር እዮም እቲ ምጥቃዕ ብናይቱ ቦታ እዮም ክፍተት እናረኸቡ ዝርከቡ ዘለዉ ኣብዚ ሕዚ ሰዓት ሃብቶም ከምቲ ዝገለፅካዮ ብወገን ኢትዮጵያ ቡና ኣብ ክንፊ መሰረ ዝገበረ ፀወታ ዝፃወትሉ ኣጋጣሚታት ኣሎ። ዝተረኸቡ ዕድላት ኣብ ምጥቃሙን ተማሳሊ ዝሓሸ ስራሕ እንዳሰርሑ ከም ዘለዎ ምዕዛብ ይከኣል። ጋንታ ደደቢት ሓቂ ንምዝራብ ምናልባት ኣብ ፕሪምየር ሊግ ኢትዮጵያ በዚ ስኳድ እዚ ኣብ ሬድዮና እውን ኣብ ኤፍኤማት ድወት ኣብ መደብ ዘተ ስፖርት ንዝምልከቶም ኣካላት ታጋንታ እውን ኣጋይሽ ጌርና ሰፊሕቲ ግምጋማ ኣካይድና ኢና ከም ዝፍለጥ። ሃብቶ እዚ ስኳድ እዚ ነታ ጋንታ ዝምጥን ስኳድ ድዩ ካ ንምዝራብ? ብጣዕሚ ኣፀጋሚ ካ ምዝራብ ይከኣል። ፕሪምየር ሊግ ኢትዮጵያ ጠንካራ ሊግ እዩ። ኢትዮጵያ ቡና ሒዞ መፅ ዘሎ ፀወቲ ኣልሓሰን ካሉሻ እዩ። ያው ከምቲ ዝረኣናዮ ዝረኸቡ ዕድል ከመይ ከም ዝተጠቐመሉ ተዓዚብና ኢና። ኣቡበከር ነስሩ ዓብዪ ልምዲ ዘለዎ ተፃወታ እዩ። ካልኦታት ቃዕቲ ሳምሶን ጥላሁን ኣዝዩ ሓደገኛ ኩዕሶ ድሪብል ገይሩ ብቐሊሉ ናብ ውሽጢ ዝኣቱ ተፃወታ እዩ። ኣብ መስመር ምክልኻል ተመስገን ካስትሮ ፅዋዕ ዘልዕለ ተፃወታ እዩ ምስ ጅማ ኣባጅፋር። ስለዚ ምንም ዘይምምጥጣን ከም ዘሎ ንርኢ። ካልኦት ጋንስታትም ክመፅእ እዮም ካብ ኢትዮጵያ ቡና ዝሓሻ ጋንስታት ንጌርጊስ ክመፅእ እዮም ንኣዳማ ኣዋሳ ልምዲ ዘለዎ ጋንስታ ስኳድ እዚ እማን ኣብ ፕሪምየር ሊግ ኢትዮጵያ ክዘልቕ ይኽእል ዶ ኢልካ እንተወሲድካ ኣፀጋሚ እዩ። ናይታ ጋንታ ናይ መጀመርያ ውሳነ እውን
زون بوجان دانيال حزون حدقنا تفاتات ناتسرح مدركو ويدما جيقاتات ناتفتر مدركو بوجان قانتا دادابيت دانيال كم زون رئي لنا حزون تبوكو عسا تساقير لهم ياريب ياريب زرخة بعد الحزون بوجان قانتا إتيبيا بنام على ولدات متين قا إسما تفاتات إروانو دانيال خمس قدم الخاق تقصو تسنحا بوجان قانتا دادابيت عبيتي كفتتات كم زلو تعزمنا لسوتازي حزون بناوي واحد استساقرت كعسو بوغن قانتا ايتيبيا بنا ابو بكر ابو بكر تقام اي مسمرنا باحمد رشيد احمد رشيد بناوي واحد استساقرت كعسو ابو بكر بعلو يركب ابو بكر زرفتنا شوتو حزون كورنع تبهي لالان كورنع نقانتا ايتيبيا بنا ابو بكر تبق فتنا كايد نيرو كاب ما اخل تبقيسو ن احمد رشيد اقبلوا بتمساسال نقدمت بمتاو صبقت بجنبارو غچوا نيرو يخوند امبر كورنا اتبايلا حزون حدغنيا بوتاي بو غنغانتا ددبيت ايتوبيا بنا تساغر كوعسو حزون غانتا ددبيت تخلاخلت بجنبارم غچوم كوتوا كيلوميم حزون كورنا نايد ورورا نغانتا ايتوبيا بنا غانتا ددبيت بتعم تصقم يمسلو ابي مكلخال مسمر ابي ما اخل زلو تصاوتو كلهم دخيمم مبالي كان اتي مناسي تتاوت مخالم حزون يقود ام لو كم زبلي انا كوزدم ايتيوبيا بنا حزون طب حدا خفته ام منغو كلته تتاوت صبو مقصاصنا تغبرت كم حدا غنيا كو اسنيرو حزون او كاب ندغا كتوت صفيلا يا دانيال حزون حلا ولدات حس حتت يفطر لهم بنو حزو قاع كعصم ام ماخل غانتا ددبيت حزون غانتا ايتيوبيا بنا ابو بكر يركب بزق بعض قطعات يروم ممكن خال مسمر جان تادا دبيت مداني جان تادا دبيت وجن مداني أما خل حزون انكسرت بو يجور لو جان تادا دبيت نقد ميت نادو في مزركهم على من تكاسم على من تكاسكا ياريد أوه نجوات يا قاسم ياريد بقت عند الرقيب نيرم سلزي حلا ولدات متين جا اسمه ونكتيف قوات سقيلي يكون ده أمبر تعدل أي تتقمن لان ياريد سبقو تعدل تبه لنيرا بوغن قانتا دا دبيت لو لدات متين قا اسم ادمام بنو إحنا مستقار قعصو تحيلو يركب متين قا بنو إحنا ساقير قعصو حزون نا إدور وران قانتا إثيوبيا بنا إثيوبيا بنا نا إدور وران رخيبو من لهم غانتا ددبيت ابز حسات كلته نبادو بزخنه وصيتا انا تمرحت تركب زلنا احمد رشيد نعيد ورورا كايدلم يقدام برحزون نغانتا ددبيت نعيد ورورا توهيو ملو هنوك مرشاد مان مروار كعسو نا تدالو يزركب يمدرن هنوك كعسو وريرو بنويح حزون غانتا ايتيوبيا بنا تقطات يروما تمسكن كاسترو بنويح حساغيرو تمزكن كاسترو بنوي حزا ساغرام على ولادات بزغبا تقاطيروا بنوي حزا ساغرام ادانو موندام زون بوغان غانتا ايتيوبيا بنا تكالين بغنبار غوتي حزي نا ايد وروران غانتا ددبيت غانتا ددبيت حزون صبو حدا خلتنا تصاوتيوم يخوندا امبركو عصو بزغبا نا بتصاوتوم نا ساغرو يخونن عصو تقاطيروم نمتواتي فتنه كايد لو يخوندا امبر تتصنع كعسو كم زي خونه اذا ما لختنا غانتا ددبيت كم زي عينت من قصاص تكبرت خونه ابي بريمير ليج مزن كالوت غانتا تات نا مرخا مزم عبيت بمسعد قدس جيركس كتراخب كلام كابزي غدد كبت حي خولي مكنياتهم عبيت غانتا تات لمدن تتقيما كاب دحر عرفت تتصاوت تخا كفته تات رين شتو زقطرا لكونه تات سلازل حزون ابي مكل خال مسمر بوغن مدهاني برهان جيغاتات ناصر حس لزر كاب زلو بناتو بوتا تتقيمهم دمام غانتا ايتيوبيا بنا من قصاصات نا غبر مزركو سلازي بوغن غانتا ايتيوبيا بنا حزون مكل خال مسمر غانتا ايتيوبيا بنا زركبت تتصاوت نتان بي بنوي حساغيرو نتان بي الحسن كالوشام تراسر سلسة كانت هذا دبيت بنوي حساقيرو حزون بنوي حكان هذا دبيت عم تواتي يركبون ملقيت أبرهان بجنبار زقت يام نتامبي حزون سامسون أحمد رشيد كويس يتقاضى ترم بزقبا نتامبي سلزي كانت هذا دبيت حزون مكل خال مسمر نتامبي يركب قدمته
نتام بی بزگات امی دانیل نقد می تزیم از آلو کنات هاتی دلم نب مت کام اسمر مت یوز تاوتی دلم تا تاوتی بوگن گان تایی تپی آبنم سلزی تو بوم تاس کابز گور لو آتی نام مت کام اسمر من زحش حداقا کل نا اتو نگان تا دو بیت خلا خلت دت اگمام دلم تا تاوتی تاکلی کم تا افتم زگلس که نای ایتیوپیا بونا استراتژی شتم سقط رو حنت شتم سقط رو فلما بدحرينا مسمر مكل خالك عطوي مزبل تسبيت نير من بوجنه كوي نجن عتقيم حزون بريسينج فوتبول صوت لقات عميتات ده فيهم صوت لقات عميتات بدعم يتقمهم كم زلوا يمر عايز كان سقط قبل عند كان هذا ده بيت ده فتره زحش نجر ده قدر يوم مزرك أبو كبرات خطات التي دوت تي في كم زفلت كلتي أن كان ستات زكايدو صوتا كلتي أن بعدو لقت على يزرك من البات كان هذا ده بيت عود من مسجد بحزيكة تقمو مثالي وين نقل عدلات تقيمو معارة المخانة بحسانة زي كالي ومستعيدة بزي سلطي تقوة تازيقين زخبيني مثل النهار بتوكل غانت هذا دبيت تي ناي ما أخل أم كل خال مسمر زلو تتعوتي زد خمو يمسلو مو غانت هاي تبيع بنادما زد دخمت زد تقيمام كل تشتو تتكتو تركي لعتا نترخ بعدل هذا كو عسو مثل غانت هذا دبيت تركب غانت هذا دبيت تبيع بنام نتوان بي بنوي حساقير واكو عسوم مكل أماكن حزم سي جانت هذا دبيت كويسة تركب داويت داويت بنوي حسا غير نيرو حزونا إدو روران جانت هذا دبيت مدهاني برهان دم كويسة نا ور ور تركب مدهاني برهان ور ورم مجيتام مجيتا مجيتا بزقبال وطفات سرحو طفات طفات سريح خا تبايلو تتواتي جانت هذا دبيت ملسو كويسة دمان جانتام إثيوبيا بنا توهاي ومالهم، لذي وندوسن وندفراو حز تغير ذاته مكل خال مسمر جانتا إثيوبيا بنا دمام تخيلوا نموك عكوا عصون نتدالو إزركب وندفراو بنوي حز ساجرك عصوم أبو بكر يركب يكون دامبر حلا ولدات عدان موندا تقطاتي روام عدان موندا ملي سو بنوي حز ساجر أنا بمتكع مسمر جانتا دربيت ملقيتا يركب يكون دامبر بقليلو حزون أما خل جانتا دربيت تبو من كساس ناقور امزركو ياريد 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 تمن تيرم انا سن كالوشام انا سن كالوشام بنوي احنا ابو بكر حزون حلا ولدات غانتا ددبي تقضات يرو ادان موندا ادان موندا دما حزون مدهاني برانم مدهاني مدهاني بمسمر مدهاني بزقبا كو عسق قبل او حزون غانتا ددبي تبو من كساس يغور لو ابراهيم ابراهيم بمسمر كو عسق تقضات يرو مصواتي يركبو تمن تيلم ابو بكر زون أبو بكر دحرت كعسة من لسوان تكالين تكالين الهاشن كالوشا الهاسن كالوشا أبو بكر أبو بكر أبو بكر حزون محلف تعرتات ناقبر إنه سلس تتعاطي أو بزقبا أي توقعات أرانات كعجانتا إثيوبيا أبونا ياريد ياريد حدا كلتم مس هينوك هينوك بمسمر بتجمعي مسمر حزون دحرت من لسوان هينوك بنوي حس تساقرت كعسو داويت داويت تساقير نيرو يدخون دامبر مكل خال مسمر قانتا دادي بنوي حس أو تيمام الاسن كالوشا الاسن كالوشا أبو بكر أبو بكر يركب حزون مكل خال مسمر قانتا دادي بيت داويت بزقبات قطات يروح بنوي حس تساقير داويت قانتا يتبقى بنا مكل خال مسمر تنكرر مكل خال مسمر كم زلوم يما لخطنا أبرام على من تكاسا من ذلك مدهاني مدهاني نائد وروران غانتا ددبيت تبعينو كيار تتاوتي قطر عشر تبعة غانتا ددبيت إياسو تاوانا نابي ميدا نمتاو تعرفتات نابي ميدا يركب أبو بكر نصر دما تغير واتلم إياسو نام ميدا أتيو نا أبو بكر كيرا أتيو أبو بكر فلامي تشوتوني إثيوبيا بنا زو قطر تتاوتي هزون إياسو ياسو نتانبي نتانبي بنوي حساقيرو نتانبي زا ساقرا كو عصوم حلا ولدات غانتا دادا بي تقعدات إروام ناب مسمر دمام نداوي توركو هنوك هنوك مرشام هنوك مرشام نقدمي تناتو يزركب هنوك نامن تيرو بزرقب بقى نتانبي تقعدات إروام كو عصوم أسرات أسرات أحمد رشيد أسرات تمتاتان نتانبي هذون أحمد رشيد نتامبين نا إدو ورورا نغانتا دبيت نا
ናይ ኢድሮራን ጋንታ ደደቢት ሶሮራን ጋንታ ደደቢት ወሪሩዋሎ ሁንዳ አንበር ኢትዮጵያ ቡና ተጣውቶ ቀዛጥሩዋሎ 13 ሁንጂ ህዝውን 13 ሁንጂ ንቅድሚትና አተው እምዝርከው ደሎ ሐደ ኸልተ አላሰን ካሉሻም አማኸል አላሰን ካሉሻ ዘሳገራ ኩሶ ተቀይር ራአተ እስያሱ ያሱ ተቆጣጥሩዋም ኦ ሐደኛ ክልል ዳይና ናይ ዘለት ኦ ፍጹም ቁል ናይ ፍጹም ቁል አይሃወምን ቅላዕ ህይወም አብ መስመር የሆነትን ነርውን ጥፋት ሰርሒል ነርውም ስለዚህ ትክክለኛ ውሳኔ ወሲኑ ዳይና ናይ ዘዕለት ፌደራል ዳይናም ተካልኝ ለማም ብጫ ድማ ክህቦም ኪለውለው ንተኸላኸሊ ዳዊት ወርቁ ኣብ ናይ ዘዕለት ድማ ካልኣይ ብጫ ዝረኸበ ተፃወቲ ኮይኑሎ ኣቐዲሞም ንኑታንቢ ንተመስገን ካስትሮ ብጫ ምውሃቦም ይዝከር እዩ ዳይና ተካልኝ ለማም እዛ ኩዕሶ ድማ ሕዚ ኣስራት ቱንጂ ንምውቃዕ እናተዳለ እዩ ዝርከብ ወገን ብጣዕሚ ሓደገኛ ቦታ እዩ ኣስራት ቱንጂ ሓደገኛ ቦታ ምክልኻል መስመር ጋንታ ደደቢት ብዝግባእ ብትኩረት ኣርባዕተ ተፃወቲ ይርከቡ ኣስራት ቱንጂ ይኹንዳ እምበር ተኸላኸልቲ ብዝግባእ ተኸላኺሎማ ኩርናዕ ንጋንታ ኢትዮጵያ ቡና ኢትዮጵያ ቡና ሕዚ ካብ ድሕሪ ዕረፍቲ ናብዚ ተደጋጋሚ ኩርናዕ እናረኸበት እያ ትርከብ ዘላ ወገን ጋንታ ደደቢት ግን ዝልበሃል ኩርናዕ ክትረክብ ኣይካለትን ካብ ድሕሪ ዕረፍቲ ደኺማትሉ ድኹም ዝበለ ምንቅስቃስ እናገበረት ከም ዘላ እዩ ዘመላኽተና ካብ ኩርናዕ ተሳገረት ኩዕሶ ምክልኻል መስመር ጋንታ ደደቢት ብዝግባእ ከውፅዋ ክኢሎም ሕዚ እውን ያሬድ ተቐይሩ ዝኣት ወገን ግን ጋንታ ደደቢት ናይ ኢድ ውሮራ ኩዕሶ እግሪ ኩዕሶ ንምውርዋር እናተዳለ እዩ ዝርከብ እዚ ድማ መድሃኔ ኩዕሶ ወርቢሩ መድሃኔ ዝወረወረ ኩዕሶም ኣብ ማእኸል ጋንታ ኢትዮጵያ ቡና ጥፋት ሰሪሖም ኣብ ልዕሊ ጋንታ ደደቢት ኣብ ልዕሊ ያሬድም ጥፋት ሰሪሖም ነይሮም እዚ ኩዕሶ ተተኺላ ጥፋት ጋንታ ደደቢት ኩዕሶ ንምውቃዕ እናተዳልዮም ዝርከቡ ፅቡቅቲ ኩዕሶ ነይሮም ይኹን ዳ እምበር ሓላው ልዳት ሙቴንጋ ኢስማ ብዝግባእ ንቅድሚት ምክልኻል መስመር ሕዚ ብትኩረት ጋንታ ደደቢት ክልተ ተፃወት እዮም ዝርከቡ ናይ ኢትዮጵያ ቡና ተፃወት ይርከብ ነይሩ ሕዚ እውን ኩዕሶ ይወፀትን ናይ ኢድ ውርወራ ንጋንታ ኢትዮጵያ ቡና ተካልኝ ኩዕሶ ድማ ንምውርዋር እናተዳለ እዩ ዝርከብ ተካልኝ ንድሕሪት ንእያሱ ተካልኝ ንእያሱ ሂብዎ ኩዕሶም ብነዊሕ ሓሳጊርዋ ነይሩ ኣልሃሰን ካሉሻ ማእኸል ሓደገኛ ኩዕሶ ነይሩ ዳንኤል ብወገን ክልቲኤን ጋንታታት ድሕሪ ዕረፍቲ ዝነበረ ፀወታታ ይመስ ካብቶም ከም ንዕዘቦ ዘለና ብፍላይ ድማ ጋንታ ኢትዮጵያ ቡና ካልኣሸቶ ምስቁፀሩ ዝሓሸ ምንቅስቓስ ንተካልኝ ደጀነ ብጫ ካርድ ሂቦም ኣለዉ ዳይና ተካልኝ ለማ ክልቲኤን ጋንስታ ዘካየደ ዘለዋ ፀወታ ብፍላይ ድሕሪ ታ ካልይ ትሸቶ ኣልሓሰን ካልሻ ምቁፃሩ ስዒቡ ብልዕልነት ኢትዮጵያ ቡና ይቐፅል ኣሎ ኢትዮጵያ ቡና ዝሓሸ መስመር ምክልኻል ኣብ ማእኸል እውን ዝሓሸ ውህደት ካብኡ ድማ ኣብ መስመር ምጥቃዕ እውን ዕድላት ክረኽቡ ከለዉ ሓደገኛታት ምዃኖም ንዕዘብ ኣለና ብወገን ጋንታ ደደቢት ድማ ሓደ ሙሉእ ቴስዓደ ክፃወቱ ዝኽእሉ ተፃወቲ ዘለዎ ጋንታ ከምዘይኮነ ተዓዚብ ኣለኹ መብዛሕትኦም ተፃወቲ ዝደኸምሉ ኣጋጣሚታት ኣሎ ኤፍሬም ጌታቸው ሓልቓ ጋንታ ደደቢት ኣብ መስመር ምክልኻል ዝገብሮ ዘሎ ምንቅስቓስ ገዲፍካ ካልኦት ተፃወቲ ግን እዙ ዝበሃል ምንቅስቓስ ይገብሩ ኣለው ኢልካ ምዝራብ ኣይከኣልን ኣብ መስመር ማእኸል እውን ኣለማንተ ካሳ ማርዮ እዙ ዝበሃል ምንቅስቓስ ንድሕሪ ተመሊሱ እውን ዝፃወተሉ ዕድላት ክፍጠር ኣይከኣለን ስለዚ ጋንታ ኢትዮጵያ ቡና ፅቡቕ ዝኾነ ዓወት ኣመዝጊባ ትወፀሉ ዕድል ከም ዘሎ ምርኣይ ይከኣል እዙ ዝበሃል ከቢድ ዝበሃል ሓደገኛ ፈተነ ሸቶ ድሕሪ ዕረፍቲ ከይተገብረላ ትወፃላ ኢልካ ምዝራብ ይከኣል ደገፍቲ ዓብይ ትፅቢት ገይሮም ነይሮም ብወገን ጋንታ ኢትዮጵያ ቡና ኮይኑ ግን ብኣካል ንሪኦ ዘለና ግን ኢትዮጵያ ቡና ዝሓሸ ምንቅስቃስ ትገብረሉ ዘላ ብኣንፃሩ ጋንታ ደደቢት ኣብዚ ሊግ ሕዚ እውን ብዙሕ ስራሕ ከምዝጠልባ ምርኣይ ይከኣል ካልእ ዝተዓዘብኮ ነገርታ ሃፍቶ
ايار تصاوت كلهم ما تسبيتي قبل عصرت حدا قوام تسلفتي ملو تسعة دقيقة تصاوت زخولو لعد انت زي هاليو ايار يأتي خاص حشا من قصة قبرو اللي قاط عميتات من عزاب تغيلي خا وين قنا بايت هزر انا يار يرتقير اعطين ان دالة كبدا كابنا ان دالة كبدا زدخا ما من قصة قصة قبر زلو زيز بحال من قصة قصة قبر بانت ارو تغيرهم زعاتو تتصاوت تقان تا ايتيب يابونا اياسو وندو وصل وندي فراون زحشا من قصة قصة قبر اللي قاط عميتات كم زلو يزرالو بس سكواد تسعة دقيقة زي مصوات ناسل تانتي تاكتيكا وسانتات كمون كالوت نغناي بونات انكارة تدميروه غانتا دديت ابو صوتا زي طبقينات وصلوا وي وصي تغيروا العدل زلو يمسل بتاكل دانييل سلازي غانتا دديت قصال كاميدا وصا صوتا تكايد اذا مسرت منبار غانتا دديت قصالي بتخرت حزون افتليك نمصنحنا مع على زونه قد تتصاوت تبايل تثبيت يغبر هذا كعصم ايثيوبيا بنا تركب سامسون كعصو تزازيموم كلتين غانتا تات ابو ترخولو ابو ستيريم تغراد ما غانتا إثيوبيا بنا أبوكر نصرو فلامي تشوتو وطيرو بحريد ما الحسن كالوشا بزقر ونشوتو تحقزا غانتا إثيوبيا بنا كلتن بارو بزغنو وطيت عوات المزقبا تحتا تالي نكال عيسو من دماء غانتا إثيوبيا بنا عوات المزقبا غانتا ديبي دماء تحتا تالي سعرت قطي موالو كلتيو تشوتا دماء كلتن بارو بزغنو وطيت عيات سعر عدلا غانتا ديبي دماء زي ما سرت مقر قطالي حزون كاميدا وطايا تشوتا اختكايد غانتا ديبيت عبد الحلفو عمتات بركت البولو عمتات كندرو خلنا ديبيت حشت انكارة نحن حيت ابو بريمير ليج ايتوبيا كم زلنا برد زكريم يكون دا امبر ابزنا كلتاشن عصرت حدن بريمير ليج ايتوبيا كن دهم من قصاص كاب زغبر ادلو غانتا تتحنتي الخمغلاتي كاليمو ابو تصوع تغراي ابزر انا يرو كنوتاتون زا غانتا زي اتدغاغامي اتوم زلنا واسكواد مسرت بت سكواد كم زلنا وانت عزيمنا نيرنا አዙን በተመሳሳሊ ጋንታ ደደቢት ምስ ኢትዮጵያ ቡና ካላይ ሰሙን አብዝ ገበረቶ ግጥም መሰረት በመባር ክልተን ባዶ አተሳይራ ዘላልሞ ካሜዳ ወጣት ገብሮ ጾታ ግን አዙን አጠጋም ኩኸውን ክኸሊን ጋንታ ደደቢት ሞ በጻሊ ብትኩረት እቶም ዘመንከቶም አካላት አፍቶም ደሮ ተጻወት ለሐሸ ለውጣት በመግባር ተጻወቶም ተአፍት ሊግ ንምጽናህና ባለም ሆነ ግደ ክጻወት ሁሉም ደገፍቲ ጋንታ ከተማ መቀለን ጋንታ ደደቢትን ብትገባን ጋንታ ደደቢት ድጋፎም ክውዋ ፊሎም ዋላት ሰዓር ዱቲ ዘሎ ስፖርታው ጫዋነት ግን በዝግባ ንጋንቶም ድጋፎም ተምዛዋ ይዘማላክተና ስለዚህ ክብራት ተከታተልቲ ቴሌቪዥን ዶት ቲቪ ዝመሰረት ምንባር አብ ካሎት ከምዚኦም አይነት ግጥማት ከሉ ይፈሉ በቀጣውን ናባኩም ናብሰማዓት ከነብጽህና ዳንኤል ጋንታ ደደቢት ክልተን ባዶ ብዙኾነ ውጤት ካላይ ሰሙኑን ተፈይራለሁ ተከክል ጋንታ ደደቢት ክልተን ባዶ በኢትዮጵያ ቡና ካላይ ሰሙን ጾታ ተሰዒራላ ካላይ ስዕረት መሃኒ በጋንታ መቀለ 700 ታውን ቀዳማይ ሰሙን